اتھوں پانی شناٹے مارنا جانا پیا۔ صبح نے ٹائم پانی اس پلی نے اپروں جانا پیا سی، ہن ویکھو نا، تساں پتہ ہی ہے چلنا پیا کہ منگلا ڈیم نے دروازے کھلی گئے۔ سیم ٹو سیم صورت حال اسے جیسی بنتی ہوئی ہے۔ اے پانی بڑے دوروں اچھنا ہے، کوٹلی تو اچھنا ہے، ادھروں ہونا ہونا امب ڈڈیال اچھنا ہے۔ اتھے پہنچنا نا، تے اتھے صورت حال جیہڑی بن جانی نا، او ایہہ جی بنی جانی ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ بہت ہی بری صورت حال ہوئی ہوئی ہے، بہت ہی بری صورت حال ہوئی ہوئی ہے اس ویلے امبے نی پلی نی۔ ڈڈیالے ڈیم نے دروازے کھلی گئے۔ ڈڈیالے ڈیمے وچ تباہی مچی ہوئی ہے۔ سیلابی ریلے نی صورت حال پیدا ہوئی ہوئی ہے۔ راشد شبیر۔ لو جی، اس ویلے اساں آئی گئے ہاں ڈڈیال سٹی۔ اتھا برساتی نالے نی صورت حال ہوئی نا، بہت ہی بری ہوئی ہوئی ہے۔ اوئے ہوئے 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 ہوئے، اے ڈڈیال سٹی نے برساتی نالے نی صورت حال چیک کری نا۔ صبح نے ٹائم پانی سمجھا جانا پیا سی نا، او اپروں جانا پیا سی۔ ہن تھوڑی جی بارش کھلتی ہے، اے صورت حال ہے۔ ہلے سپار تو نہیں جانا سی ہے؟ بازار جانا۔ بازار جانا سی ہے۔ تساں اتھا کھلتے ہو، برساتی نالے کی تکی رہے کہ لے تے میں پار جایا۔ باقی جی پار صورت حال ہے، بہت ہی بری ہے۔ اے پانی کیا جائی رہیا منگلا ڈیم وچ۔ ادھر دانی بھائی، چاچا اور عثمان بھائی۔ بسم اللہ۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کدھر نہانے پئے سے؟ گھروں لگا شاہ پیا، گھروں۔ نکلا، جلدی وچ ہو۔ اج تاں دلہا میاں اور بہت جلدی وچ ہے، پھر انشاءاللہ گپ ہونی ہے۔ راہ کنو، راہ اپنا کنو۔ راہ کنو اپنا، چلو، یہ ہے۔ رٹے، رٹے۔ آئی جا، آئی جا۔ جے جلنا ہی دا، ویسے وہ رکشہ سارا بھرا ہوئی جاسی۔ سارا رکشہ تھیا بھرا ہوئی جاسی۔ جے چھ تاں جلدی کر۔ ڈڈیال چوں نکلی تاں اساں آئی گئے ہاں امبے آلی پلی پر۔ اتھا پلی نی جیہڑی صورت حال ہے نا، او ڈڈیال سوں وی زیادہ خراب ہے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اے ڈڈیال نی پلی نی صورت حال ہے۔ اتھوں پانی شناٹے مارنا جانا پیا۔ صبح نے ٹائم پانی اس پلی نے اپروں جانا پیا سی۔ ہن ویکھو نا، تساں پتہ ہی ہے چلنا پیا کہ منگلا ڈیم نے دروازے کھلی گئے۔ سیم ٹو سیم صورت حال اسے جیسی بنتی ہوئی ہے۔ اے پانی بڑے دوروں اچھنا ہے، کوٹلی تو اچھنا ہے، ادھروں ہونا ہونا امب ڈڈیال اچھنا ہے۔ تے اتھا پہنچنا نا، تے اتھا صورت حال جیہڑی بن جانی نا، او ایہہ جی بنی جانی ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ بہت ہی بری صورت حال ہوئی ہوئی ہے، بہت ہی بری صورت حال ہوئی ہوئی ہے اس ویلے امبے نی پلی نی۔ ڈڈیالے ڈیم نے دروازے کھلی گئے۔ ڈڈیالے ڈیمے وچ تباہی مچی ہوئی ہے۔ سیلابی ریلے نی صورت حال پیدا ہوئی ہوئی ہے۔ باقی بہنے رکشے دوبارہ۔ اج سارا سفر کوٹلی نی جانب ہے۔ طوفانی بارشاں نی وجہ سوں ڈڈیال وچ وی تباہی مچی ہوئی ہے۔ ڈڈیال ڈیم نے دروازے کھلی گئے اور اے پانی کیا جائی رہیا منگلا ڈیم وچ۔ سیلابی صورت حال اس ویلے پیدا ہوئی ہے ڈڈیال وچ۔ عوام اتھوں بڑی مشکل نال جائی رہی ہے۔ اس ویلے اساں پہنچی آئے ہاں راجدھانی بازارے کول ہی آلموسٹ۔ تے شخصیتاں اساں بہت ہی فیمس فیمس بیٹھیاں ہوئیاں، جھٹکے مروانا پیا جنا، تاکہ انہاں نی ویڈیو خراب ہوئی جائے تے چنگی نہ بنے۔ اے ویڈیو ساری خراب کرانا پیا عثمان۔ اللہ دا دے اسی کی۔ اے کوئی کرسی ہے، ایکسیڈنٹ کراسی ہے۔ چلو کوئی نال مرسی آپو بھی نا۔ کسی مرضی آتی الٹیاں ہون تاں سفر خراب ہے تاں رہے اتھے ہی۔ کچھ گھرا کرسی ہے۔ ساری بریک اچھی تاں لگی ہے بلو پوڑیاں۔ اے نظارہ ویکھو ہے، بارشاں نا پانی آئی رہیا ہے اور اتھوں نیچے ڈھئی رہیا اور اے پانی کیا جی ڈھئی رہیا دریائے پونچھ وچ۔ باقی اے ماشاءاللہ ویو ساں چیک کرو ہے، پہاڑاں نا بہت ہی پیارا ویو ہے۔ انہاں نے اپنوں جھاڑ اڈنے جانے پے، او وی اساں کی سامنے سامنے نظر آئی رہے۔ اتھا پتہ چلی رہیا کہ دودھ بہنا جانا پیا۔ اے ہے بارش نا پانی جیہڑا اتھوں ڈھئی رہیا تے بہت ہی پیارا ویو پیش کری رہیا۔ جتھا جتھا لگنا پیا نا، چھلاں جتھا بجی رہیا نا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ شور ہی اتنا زیادہ ہے نا کہ اتھا آنڈ گمانڈ جا رہنا پیا ہوسی نا، تاں انہاں کی وی نیندر نہ پئی ہوسی ہے، اتنا زیادہ اس نا شور ہے۔ پچھلے دیہاڑی اساں آئے ساں، او بندر گئے نے اپر جی، او بجو اپر گئے نے، اوئے ٹنگن گئے نے اپر۔ اے ویکھو ہے جی، اے عثمان ہی تکی تاں بجو وی باہر نکلی آئے۔ دو دفعے تے اک اوپر ہے، اتھا بجو ہی بجو ہے۔ جنگلاں وچ بجو ہی نکلی آئے۔ اے عثمان ادھر نے۔ اس جنگلے وچ بجواں نی بہت ہی بڑی تعداد ہے، جیہڑے اتھے اچھنے رار پار ہونے کھانے پینے واسطے۔ انہاں کی موقع لگا۔ اے پڑی وی کوئی بجو نے۔ او اتھا بیٹھا ہویا، ریسٹ کری رہیا۔ باقی اے ویکھو تساں دریائے پونچھ نی صورت حال، اے اگے پانی جائی رہی ہے ڈڈیال نی جانب، پر جیہڑی اتھا جی صورت حال بنتی ہوئی نا، اے بہت ہی خطرناک صورت حال بنتی ہوئی ہے۔ جس طرح وی بارشاں ہونیاں نا، تاں ایہہ جی صورت حال انہاں ایریاں وچ بنی جانی ہے۔ بہت ہی زیادہ تباہی مچی جانی ہے۔ بہت ہی زیادہ اونچے اونچے پہاڑ ہے اتھے۔ انہاں تکنے واسطے وی نا ایک واری اپر تکنا پینا، لتاں کمنیاں ہیاں۔ تاں بہت زیادہ بارش نی وجہ سوں اتھے روڈ وی بہنی جانی، اس نی صورت حال خراب ہونی پئی ہے۔ دریائے پونچھ نی تے حالت تاں ملوں ہی خراب ہے نا۔ اس نی تساں پچھو ہی نہ۔ اسی کی اساں بائی رہے آں، بائی رہے آں کہ نیچے نہ جا، نیچے نہ جایا، پھر وی اے نیچے چلا گیا۔ اساں اتھے ہی کھلتے آں، پر اے نیچے چلا گیا۔ اے ویکھی گنو کہ تساں صورت حال بہت ہی زیادہ خراب صورت حال ہوئی ہے، پر اے نیچے جانا پیا۔ جاک پیر سلپ ہوئی گیا، کھویا جی، بجو گئے نے اپر چڑھی دا۔ اللہ خیر، او چڑھی گئے نے اپر۔ اس ایریے وچ بجو بہت ہی زیادہ ہے۔ اے نیچے تساں صورت حال ویکھو، بہت ہی انی مچی ہوئی ہے اتھا۔ توبہ استغفر اللہ۔ وادی کشمیر نے نظارے، بارش نا پانی کسے چوئی تے جائی رہیا ہے۔ بہت ہی پیارے سین ہے جی، بہت ہی پیارے سین ہے۔ ادھر اچھی دل گارڈن گارڈن ہوئی جانا ہے۔ ادھروں اساں پھری تے ادھر آئے آں، میں آخیا اساں ادھر وی صورت حال چیک کرائی۔ اے دریائے پونچھ نی صورت حال چیک کرو، اس لے فل لیول پر گیا ہویا۔ سیلابی صورت حال پیدا ہوئی ہوئی ہے اتھے۔ راستے وی بہت ہی خراب ہے، سنگل بندہ اتھوں لنگھی سکنا ہے۔ اتھے تباہی مچی ہوئی ہے، پانی بہت ہی سپیڈ نال آئی رہیا، بہت ہی سپیڈ نال آئی رہیا۔ چھلاں سا بجی رہیاں نا، شور بہت پیدا ہوئی رہیا ہے۔ اے سارا شور اسے پانیاں نا ہی ہے۔ توبہ، توبہ، استغفر اللہ، استغفر اللہ۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اس ویلے اساں پہنچی آئے آں نالا برج پر، یعنی کہ راجدھانی پلے پر۔ اتھے وی سیلابی صورت حال پیدا ہوئی ہوئی ہے، دریائے پونچھ طغیانی آئی ہوئی ہے۔ اے ویکھو نا تساں صورت حال، اوئے ہوئے ہوئے ہوئے۔ تباہی مچی ہوئی ہے اتھے۔ بارش تھوڑی تاں نہیں ہوئی ہے، بارش بہت ہی زیادہ ہوئی ہے، بہت ہی زیادہ ہوئی ہے۔ اپنا تساں صورت حال چیک کری کنو ہے۔ پہاڑاں وچ اجا وی بادل پھسے ہوئے۔ بارش اجا وی لگی ہوئی ہے۔ چو چو اساں جائی رہے آں۔ گاڑی وی آئی رہی ہے ادھروں پاروں، بڑے آرام سکون نال۔ اے ہے پل سنگل، اتھوں جیہڑا بندہ لنگھنا نا، او لائٹاں، او ہارن ماری تے لنگھنا ہے۔ اتھا وی تساں اتھا اچھنے ہونا تے اے ہیڈنگ تساں پڑھی کنو ہے۔ اے پلے سوں تساں صورت حال ویکھو ہے بناں نی، او پار چھلاں کسے بجی رہیاں۔ بہت ہی بری صورت حال پیدا ہوئی ہوئی ہے اس ویلے دریائے پونچھ وچ۔ اللہ خیر، اللہ خیر۔ بہت ہی زیادہ طغیانی آئی ہوئی ہے اس ویلے دریائے پونچھ وچ۔ اگر صحیح پلے سوں بناں نی صورت حال چیک کراں، اوف، توبہ، استغفر اللہ۔ اے صورت حال ویکھی کنو کہ اتھا کیا صورت حال پیدا ہوئی ہوئی ہے۔ سیلابی ریلا آئی ہوئی ہے دریائے پونچھ وچ، اتھا مچی ہوئی ہے تباہی۔ اس نے اگے جے کچھ آئی رہیا نا، اسی اے کری رہیا سائیڈاں پر۔ اوف، توبہ جی، اے ویکھو ہے تساں دریائے پونچھ نی صورت حال، بہت ہی زیادہ تباہی مچی ہوئی ہے، بہت ہی زیادہ تباہی مچی ہوئی ہے۔ اج اساں سوچو ہی نہ کہ بندہ اتھوں نیچے جائی سکنا ہے، اگر نیچے تکنا نا تاں وی ڈر لازمی لگنا پیا۔ اوف، اے اساں فرسٹ ٹائم تکی رہے آں کہ اتنی زیادہ دریائے پونچھ وچ طغیانی ہوئے، تباہی آئی ہوئے۔ اے شناٹے ویکھو کسا بجی رہے، چھلاں کسا بجی رہیاں۔ ادھر جیہڑی پرلی صورت حال ہے، او وی بہت ہی زیادہ خراب ہے۔ پاپا ہور جائی رہے بارشاں نے موسم وچ بازار شاپنگ کرنے واسطے۔ او پار چھلاں بجی رہیاں، بہت ہی بریاں بجی رہیاں جی، بہت ہی بریاں بجی رہیاں۔ یہ موسم رنگیلے سہانے، پیا نہیں مانے، تو رکشہ لے کے آ جا بالما۔ اب رکشہ بلایا بھائی۔ کیسا لگ رہا موسم ہے؟ قسم سے، ہائے، ہائے، ہائے۔ برسات کے موسم میں، تنہائی کے عالم میں، میں گھر سے نکل آیا۔ بوتل کوڑی خالی ہتھ آیا۔ اچھا، ریسو بھی خالی۔ ہاں۔ باقی صحیح چھال نہ مروایا، بنا۔ نہ، نہ، نہ۔ عثمان اپنا ڈانس کری رہے۔ جڑا انہاں سیا سیا لیسن اس وقت ڈانس۔ باقی نیچے او بہت ہی زیادہ تباہی مچی ہے۔ اگے آئے آں اتھا اساں کی ماشاءاللہ بہت ہی پیارا ویو نظر آیا سی۔ میں جانیا جانیا پاپیاں کی اے وی چیک کرائی جلو جی۔ ماشاءاللہ جی، نظر سو ایک باری مارو ہے۔ پہاڑاں وچ جھڑ پھسے ہوئے، اڈنے جائی رہے۔ پہاڑ تاں اساں کی نظر ہی کونی آئی رہے، بادل اساں کی صرف نظر آئی رہے۔ اے ماشاءاللہ ویو تساں چیک کرو جی، اور نیچے انہاں پہاڑاں وچوں دریائے پونچھ گزری تے جائی رہیا۔ اج پتہ چلی رہیا کہ واقعی اتھوں کوئی دریائے پونچھ وی نکلنا ہے۔ ماشاءاللہ جی، کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ سین ویکھو اے تساں۔ سین چیک کرو۔ تساں وی ماشاءاللہ کیتیاں بغیر اتھوں جائی نہ سکن گے، ماشاءاللہ لازمی کرسو ہے جی۔ جلیا ٹھیاں تے دربار جیڑی سی نا، جیڑی اگلے تکی سی، اس جی، جی۔ او تھا پر ڈکے نے۔ اتھوں اساں نظر کونی آئی رہی ہے، اتھا وی اساں پروگرام کیتا ہے کہ اتھا اساں جانا ہے۔ نیرا پئی گیا، دسنا بند ہوئی گیا۔ ویو کیسا ہے؟ جی؟ ویو کیسا ہے؟ سہاگا ویو آ، تھلے ساریاں مکاں ہی کونی دسنیاں پیاں۔ اے ویکھو نا ویو جھڑاں والا۔ پہاڑاں وچ جھڑ پھسے ہوئے جی۔ اوئے ہوئے ہوئے، کمال نے سین نے جی۔ باقی اتھے نیچے ایک بیٹھک ہے، انشاءاللہ اساں اتھا وی جلساں، پروگرام اساں بنایا ہویا ہے۔ بس اے بارشاں نا موسم ختم ہویا۔ سو فائنلی اس ویلے اساں آئی گئے آں نار بازارے وچ، بارش سٹل لگی ہوئی ہے۔ ماشاءاللہ پیارا ماحول بنتا ہوا ہے۔ ہائے ہائے ہائے۔ گھروں نکلتے ساں بارش لگی سی، سٹل اجا بارش لگی ہے، کھلتی نہیں ہے، بارش جٹو جٹ لگی ہوئی ہے۔ اے ویکھو بازاراں نی صورت حال۔ اتھے عثمان صاحب لتھے، کوئی گئے انہاں کم سی۔ اگے کوئی گڈی بیٹھے، رکشے بیٹھے، تاں کوئی آواز آئی ہے، چرر نی۔ پتہ نہیں کیا ہویا، ہن عثمان صاحب اس طرح پھر پتہ لگسی ہے۔ باقی اے ماشاءاللہ میرا پیارا ماحول ہے جی۔ کدھر گئے عثمان صاحب؟ عثمان صاحب گئے تروپا لوانے کپڑے۔ کیا پھٹی گئی؟ قمیض۔ اچھا، قمیض پھٹی گئی۔ نواں سوٹ سی، شادی پہلی دفعہ لایا نے، دوئی دفعہ اتھے اچھی لائے نے، دانی رکشے بیٹھے، او پچھے پھٹی گئی۔ اے تاں بہت زیادہ نقصان ہوئی گیا۔ بات کرو تاں ATM۔ اے قمیض ہی خالی پھٹی۔ ATM وچ نہیں گئے، دردیاں دکاناں گئے۔ اچھا، سلائی کرانے سے گئے جی۔ گھروں ماڑے جسے نکلتے سن، جیبے کی پیسے رکھنا بھلی گئے سن، ہن ماڑے لے کے گئے پار ATM واسطے، ذرا سلائی او اس طرح نہیں کرنے۔ ہن عثمان صاحب اچھے نا، انہاں پوچھنے کہ آواز آیا سی چر نی، اے ہویا کیا سی؟ بڑا عجیب لگنا پیا۔ عثمان فون کری گھر بائی اڑیا گیا، میں انہاں نال۔ پہلے عثمان بل پوڑیاں ڈٹھا، پھر پلیا پر ڈٹھا، پھر رکشے بیٹھا کپڑے پھاڑی دے۔ توں کی بہت ہونا کیا پیا؟ اے ساڑے متھا ہی ہے اج۔ اج ساڑے پلہ آ۔ ہن گیا ہویا پار ATM مارنے سا، اتھوں ہی کون نکلا ہویا، پتہ اتھے پھسی گیا یا کیا ہویا ہے اس۔ واہ جی واہ۔ کون چلنا؟ اگے خیر سی نا کہ جسا رکشے بیٹھے تو کوئی چر نی آواز آئی سی پچھوں۔ اوئے، اوئے۔ اچھا، اس نے پھٹنے نی آواز آئی ہے۔ میں پتہ نہیں کیا پھٹی گیا۔ حملہ ہوئی گیا نا، کسے شے نا۔ کیسا شے نا نہیں ہویا، سا آپوں نال ادھر رگڑا دیتا ہے تو پھٹی ہے۔ پورا۔ جنگاں شنگاں چھلی جان۔ پھر پلا پہ ٹٹی ہو، پھر رکشے جی بیٹھے ہو، کیا تساں کوئی کالا بکرا نہیں آ گیا؟ ہاں۔ ایک نیا شاز دیو ہے، بلاواں ٹلن ہے سونی۔ میں لگنا ہونا نا، میں لگنا ہونا سا کدوں لئی گیا ہوا۔ کون نکلتے؟ اج عثمان صاحب نال کافی حادثے ہونے ہیں، اگے ٹٹھے ہوئی ہے، تے گڈی بیٹھے، رکشے بیٹھے، تے اے نہ قمیض پھاڑی اڑی ہے۔ ہن تو عثمان تو بہنا ہی نہیں ہے۔ کیا عثمان ہے؟ وہ تو بہنا کیا نہیں ہونا، ڈری گیا۔ رٹے والا ڈر گیا۔ رٹے والا ڈر گیا۔ نار بازار سے نکلی تے اساں اگے آئے ہاں چھپر ہوٹل پر۔ پاپا بھی اتھا انہاں ریسٹ کیتا ہے، چاہ شاہ انہاں پیتی ہے پیالی آلی۔ السلام علیکم۔ استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کدھر سفر ہے اج؟ کوٹلی۔ بارشاں نے موسم وچ؟ انجوائے۔ انجوائے کرنے سے جلے ہو یا ویسے ہی؟ صحیح ہے، اساں بھی اج نکلتے ہوئے ہاں۔ باقی اساں یہ پیارا ہوٹل نظر آیا، پیالی آلی چاہ اتھوں ملنی ہے، ماشاءاللہ۔ پکوڑے بھی آئے، ناشتہ بھی آیا، کھانا بھی آیا۔ اندر نا سسٹم، اے تو پاپے آلریڈی پہلے ہی آئی گئے۔ عثمان تو ویسے ہی منہ باہر کڈن جوگا رہیا کونی ہے۔ اے ویسے بھی چھپنا جلنا ہے۔ میں چھپنا جلنا۔ اوئے۔ اے پاپا ادھر چھ۔ آرڈر کنے آئے؟ ماشاءاللہ جی، اتھے بیڈاں بھی لگیاں ہوئیاں۔ بیڈاں سواد صاحب صحیح سے کریو۔ ہر چیز اتھے موجود ہے، بندہ بھی اگر رہائش رکھنا چاہے رکھی سکنا ہے۔ نلی روٹی آئی گئی ہے، تازی فریش، ماشاءاللہ پیاری روٹی لگی ہے، تے نال ہی آ گیا جی سالن بھی۔ ہائے، ماشاءاللہ، چاچے ہوراں آندا ہے۔ ہائے، ہائے۔ ایک پہلوان صاحب گیا ٹھی ابا، نال ہی پکوڑے تے نال ہی سبزی آ گئی ہے، کھانے آں، پینے آں، عیاشی کرنے آں، نال ہی اسپیشل ورائٹی اچار۔ اے جب تک نال نہ ہوئے، مزہ نہیں اچھنا ہے کھانے نا۔ ڈڈیال تو ادھر ناشتہ کرنے کیاں آیا؟ جتھا بنے آیا۔ کیاں کہ اتھا اسپیشل چیزاں ملیاں جی، خالص۔ واہ جی واہ۔ عثمان صاحب اچھو ہے، ناشتہ کرو ہے۔ سو ناشتہ کرو، اساں روٹی کھانے آں دیہاڑی آلی۔